اها سڄي جٺ اسان سان عباس پيو ڪرائي. اڙي عباس کي هڻ تون بندوق. تون سوچي ٻڌاء ته شادي ڪٿان ڪندين؟ مان ضد ۾ اچي ويو آهيان. اتي رکينس بابا اهو نعرو هڻ ته عباس کي خبر پئي. پيرو تون هڪ نه ڏهه شاديون ڪر. مون کي ڪو اعتراض ناهي. مان ڇو سڙندس؟ جيڪر تون نه سڙين ها ته شاني جو رشتو وٺي ڏين ها، پر تون اوٺي سان ملي ڪري بابي ۽ منهنجي بيعزتي ڪرائي آهي. پٽ، انهي جو خير آهي، بي عزتي عزت وارن جي ٿيندي آهي. سچو آهين ماما، سچو. تون هاڻي اسان سان ڳالهائڻ جي ڪوشش نه ڪر. ماما، جيڪر مون کان ڪا غلطي ٿئي آهي نه ته ان جي مان توهان کان معافي ٿو گهران. جيڪر چئو ته انهي غلطي جي ڪري پيرو کي مان اڌ جو سڱ وٺي ٿو ڏيان. جيڪر سڱ وٺي ڏين پوء توکي معاف ڪبو. اڙي ڇورا! جيئن ٻلي کي ڇڇڙو ڏيکاربو آهي نه، توکي ائين ئي منجهائي ٿو. متان هن جي چوڻ ۾ اچي وڃين ۽ اوٺ جي رخ چڙهين. بابا! ايترو چريو مان به ناهيان جو هاڻي اوڏانهن ويندس. باقي ڇا، مادي کي هت وٺي ايندس؟ مون توبهه ڪئي، شاني سان شادي ڪرڻ کان مون توبهه ڪئي، هاڻي ته جان ڇڏ. وري به آخري چڪر سوچي وٺ، متان وري پڇتاڻو پئي. هي جيڪو تون اسان کي بڇڙو ڪرايو آهي، ڪنهن کان گهٽ آهي؟ ماما اتي تون جيڪو بڇڙو ٿئين، اها تون پاڻ ئي ٿاپ ڪئي. چئين پيو ته اوٺي جي زال واندي ٿئي ته مان ان سان شادي ڪندس. پوء ته ظاهر آهي تون پادر کائيندين. اها ٿاپ تون نه ڪرين ها توکي مادي جو رشتو وٺي ڏيان ها. ها يار تون سچو آهين. پادر اسان بابا جي ٿاپ تي کاڌا. پيرو آ پيار جو پياسو، ملي رڳو ان کي مار ٿي. دل ته چئي ٿي بندوق هڻي ڦڦڙ ڪڍي ڇڏان.